السلام عليكم شباب بنات، شلونكم؟ ان شاء الله تكونوا بخير. لا تنسون تدعمونا من اللايك والاشتراك وتفعيل الجرس تنبيهات ليوصلكم كل شيء جديد راح ننزله بالقناة. اليوم الفيديو مالتنا ردة فعلنا عن مباراة الاردن وكوريا الجنوبية. طبعا انا صراحة ما شفت المباراة، لكن راح اشوف الملخص وياكم، وان شاء الله تعجبكم الحلقة. اذا عجبتكم هذا الفيديو خلونا لايك، واذا ما عجبكم خلونا ديسلايك، وخلونا نبلش هسه بالفيديو مالتنا. وشكرا على ال40 متابع، اشكركم اني على هذا الدعم. وهسه خلونا نبلش بالفيديو. هسه مثل ما تشوفون دخلوا للملعب وراح يلعبون. صراحة انا الصراحة ما شفت لا نتيجة ولا اي شيء. هسه دريت انهم فايزين الاردن، بس ما اعرف بالضبط، ما اعرف ايش قد النتيجة، ولكن ان شاء الله تكون نتيجة قوية على المنتخب الكوري. هسه راح يدخلون اللاعبين. هذه اللي مثل ما تشوفون التشكيلة قدامكم، هذا اللاعبين الاردنيين قدامكم، هذا اللاعبين الكوريين، هذا الفار. واذا عجبتكم الحلقة خلونا لايك شباب، لان اللايك مرة يفرق وياي، واشتراك، اشتركوا، خلوا نوصل لل1000 متابع بأقرب وقت، لأن أنا عندي تحدي لازم أوصل 1000 متابع بأقرب وقت. وهسه انطلقت المباراة للمنتخب الأردني. لا لا لا، ضاعت من المنتخب الأردني، ضاعت. يا الله، هسه الكرة للمنتخب الكوري. شلون طب خاطر الله ضربها. الكرة وين وصلت للمنتخب الكوري وضيعها. المنتخب الأردني ضاغط على المنتخب الكوري مثل ما تشوفون، لكن المنتخب الكوري هجم دفاع. الله، تسديد، يا الله، اوف، يا الله، بعد ماكو شيء، امتار. هسه المنتخب الأردني ضاغط، يا رب، والمنتخب الأردني يسدد، يحاول انه يسجل. ان شاء الله الفوز بالمباريات الجاية. ان شاء الله الكأس يكون قطري او اردني، ان شاء الله يكون عربي ان شاء الله. هسه شنو هاي؟ فاول، فاول المنتخب الكوري. يا الله، وين راحت؟ يا الله، لا لا، المنتخب الاردني جاي يضيع فرص ما تضيع بالمباراة، جاي يضيع فرص. لا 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 لا، لا، هدف للمنتخب الكوري. يا الله، الحمد لله انه تسلل، تسلل، الحمد لله، الحمد لله انه تسلل. بس تهدفوا شلون؟ ليش اكو تأخير بالدفاع؟ ما اعرف شنو جالس. المنتخب الكوري رجع، لا لا لا، سون، يا الله، المنتخب الكوري ضغط، هسه جاي يسدد على المرمى، هدفوا لكن لغى الهدف، الحمد لله. بس لا يهدفون، لا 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 لا، يا الله، يا ربي، المنتخب الأردني، الله، يا ماكو بعد هيك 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 بعد عني العارضة. يا الله، المنتخب الأردني ضاغط، وإن شاء الله الفوز يكون إلهم أو قطري إن شاء الله. يا ربي، اوف، العارضة، لا، العارضة والله جاي تخفف عن المنتخب الأردني. دفاع قوي المنتخب الأردني، ايش بيكم مع العراقيين؟ سويتوا عمل ما صاير. يا الله، ان شاء الله ما يهدفون المنتخب الكوري بالشوط الاول، لا ان شاء الله لا. هذه للمنتخب الاردني، يحاول هسه المنتخب الكوري، لا لا، المنتخب الكوري يصل، لكن الضغط واللعب كله للمنتخب الاردني. هدف، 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 شنو هاي؟ هدف، لا، اوف، الحارس تألق، والله ان الحارس المنتخب الكوري تألق، لكن اوف سايد، لا، اوف سايد. يا الله، المنتخب الكوري جاي يحاول، ولكن المنتخب الأردني دفاعهم أقوى وأشرس بالمباراة. والله فرصة. ما تضيع هاي، بس ضيعها المنتخب الكوري. وإن شاء الله الفوز للمنتخب القطري والأردني والتوفيق لهم. لايك واشتراك نذكركم شباب، لأن هسه جاي وياكم جاي المباراة. لا، الحمد لله يا رب، الحمد لله، جول جول، الحمد لله يا ربي للمنتخب الأردني، بس لا يطلع بتسلل أو شيء. الحمد لله، كفو كفو. منو؟ يزن، يزن عيمات، يزن يزن جيد، يزن كفو، يزن. خط هجوم عندهم نار المنتخب الأردني، جيد. هدف يحسب للمنتخب الأردني، هدف مقابل لا شيء. إن شاء الله ثاني وثالث وأكثر إن شاء الله، بس لا يرجعون بالنتيجة المنتخب الكوري، لأن صراحة أنا ما أعرف النتيجة بالضبط هسه. المنتخب الكوري لا، ضاعت ضاعت، الحمد لله. هاي لمن هاي؟ لا، هاي وين؟ الحمد لله الحمد لله انها ضايعة، عبالي المنتخب الأردني. منتخب كوريا ضغط، أوه لا، اوف والله صراحة منتخب وحارس كوريا تألق بشكل جيد، كفو، الحمد لله الحمد لله. هدف ثاني للمنتخب الأردني، هدف ثاني للمنتخب الأردني، الحمد لله. هسه صار صعب التعديل على المنتخب الكوري. يا الله يا الله يا يزن، يزن ولا منو هدف؟ شباب اكتبوا لنا بالتعليقات منو الهدف، الهدف الثاني. الحمد لله، كفو كفو كفو. المنتخب الأردني لعب أسطوري، لأول مرة يصلون هيك مرحلة بهذا لعبهم. هسه 2-0 مقابل لا شيء. لا، الحمد لله عدت على خير، عدت على خير. الحكم هذا عربي مو غريب. انتهت المباراة، ولهنا انتهى الفيديو. لا تنسون تدعمونا لايك واشتراك. اذا عجبكم هذا الفيديو خلوا لايك، واذا ما عجبكم خلوا dislike، لان هذا يحفزني ويخليني انزل لكم فيديوهات اكثر. واشترك بالقناة لان الاشتراك مرة يفرق وياي، والله يسعدك اذا كنت مشترك، واذا كنت ما انت مشترك فاشترك. وخلونا نوصل للألف متابع، لأن أنا مثل ما قلت لكم لازم إذا ما وصلت خلال شهر واحد 1000 متابع راح أترك اليوتيوب، وأنا حلمي إني أصير يوتيوبر. فاشتركوا بالقناة وخلوا لايك اللي يوصل المقطع يطلع للعالم أكثر. لهنا نقول لكم انتهى الفيديو وما عندنا أي شيء، ومع السلامة. انتظرونا بالنهائي أو باكر راح ينزل فيديو مباراة قطر وإيران، وإن شاء الله يكون الفوز قطري وأقوى فوز بالتاريخ إن شاء الله. لهنا انتهى الفيديو. كم مرة قلت 3؟ ما أدري كم مرة. المهم ف هنا انتهى الفيديو. أشجاني جديد متعود عيد الكلمة لهنا. انتهى أشجان ما تطلع الكلمة من فمي. هسه نقول لكم انتظرونا بفيديو جديد باكر. راح اليوم باكر راح ينزل هذا الفيديو نهار. هذا الفيديو مال الأردن راح ينزل وقت المباراة مالت المنتخب، ما نهار ما تطلع الكلمة وقت تنزل. وهذا الفيديو راح ينزل وقت مباراة قطر وإيران، إن شاء الله الفوز يكون قطري. ولهنا نقول لكم ما نقول كل شيء، مع السلامة.